بسم اللہ الرحمن الرحیم۔ ہمارا آخری باب ہے لفیف۔ لفیف کی دو قسم ہے، ایک لفیف مفروق ہے اور ایک لفیف مقرون ہے۔ لفیف مفروق کے دو حرف علت ہو لیکن جدا جدا ہو، فا اور لام کلمے میں ہو یا عین اور لام کلمے میں ہو یا فا اور عین کلمے میں ہو۔ اور لفیف مقرون کہتے ہیں کہ دو حرف علت ہو کسی کلمہ میں یا فعل میں لیکن دونوں ایک ساتھ ملے ہوئے ہو، قرن کہتے ہیں اتصال کو۔ تو لفیف مقرون اور لفیف مفروق اس کی دو قسمیں ہیں۔ جو لفیف مفروق ہے اس میں ثلاثی مجرد ضرب یضرب کا یہ باب ہے الوقایت مصدر سے، وقایقی، اور ثلاثی مزید فی سے۔ اس کی باب مفعلہ سے ہے اور باب تفاعل سے ہے وغیرہ وغیرہ۔ تو ثلاثی مجرد لفیف مفروق ضرب یضرب سے، وقع یقی، دیکھو ایک حرف علت اس میں واو ہے اور ایک یا ہے، تو دونوں حرف علت کے درمیان میں قاف مخل ہے، اسی وجہ سے اس کو لفیف مفروق کہتے ہیں۔ لفیف کا مقصد ہوتا ہے لپٹا ہوا، حرف اصلی دو حرف علت کے درمیان میں جب لپٹا ہوا ہوتا ہے تو اس کو کہتے ہیں لفیف۔ اب وہ الوقایت و مصدر سے صرف صغیر اور کبیر سنانی ہے، تو حمزہ بھائی آپ ہمت فرمائیں، الوقایت و مصدر سے صرف صغیر سنائیں۔ يستهزئ. وقع يقي وقاية فهو واق، ووقي يوقع وقاية فذاك موقي. ما وقع ما وقي، لم يقي لم يوقع، لا يقي لا يوقع، لن يقي لن يوقع، لا يقين لا يوقين، لا يقين لا يوقين. الأمر منه قي لتوق ليقي ليوقع، قين لتوقين ليقين ليوقين، قين لتوقين ليقين ليوقين. والنهي أنه لا تقي لا توق، لا يقي لا يوقع، لا تقين لا توقين، لا يقين لا يوقين، لا تقين لا توقين، لا يقين لا يوقين. والظرف منه موقا موقع يعني موقا موقع يعني مواقع ومواكن مواكن ومويكئ. موقا موقع يعني مواقع بولے ومويكئ. اگر غلطی ہوگا تو میں خود بتاؤں گا۔ موقا موقع يعني مواقع ومويكن، والأرض من الصغرى. ميقا ميقا يعني مواقع ومويكن، والأرض من الوسطى. ميقية ميقية يعني مواقع ومويكية، میقاتن، والأرض. میقاتن نہیں، کل آپ نے قاعدہ پڑھا کہ یا متحرک جب ما قبل مفتوح ہو تو یا الف سے تبدیل ہو جائے، تو میقاتن سے اصل میں کیا بنے گا؟ میقاتن۔ آپ کے سامنے جی اسکرین پہ بھی لگا ہوا ہے۔ جی صحیح. ميقات ميقاتان مواقع ومويقع، والأرض من وسطى وقبرى. ميقاء ميقاءان مواقع ومويقع. وعفل تفسير المذكر منه ما أو وعفل تفسير المذكر منه أوقع أوقع يعني أوقيات. اوقا أوقع أوقيان اوقیان اوقونا۔ أواق وأويق. والأرض والمؤنث منه وقع وقيا وقيا وقیان، يعني وقيا وقيايات وقي وقيا. جی یہ صرف کبیر شروع کر دیں۔ في بس في الماضي مثبت معلوم. وقع وقيا وقوا وقد وقتا وقينا. وقيت وقيتما وقيتم وقيت وقيتما وقيتن وقيت وقينا. بس في الماضي مثبت مجهول. وقي وقيا وقوا وقيت وقيتا وقينا. وقيت وقيتما وقيتم وقيت وقيتما وقيتن وقيت وقينا. بس في المضارع مثبت معلوم. يقي يقيان يقون. تقي تقيان يقين. تقي تقيان تقون. تقين تقيان تقين أقين قي. ومجهول. يوقع يوقيان يوقع يوقيان
يوقون توقع توقيان يوقين توقع توقيان توقون توقين توقيان توقين أوقا نوقا. بالنسبة نفي جاد بلم مستقبل معلوم. نفي جاد بلم معلوم. آه، لم يقي لم يقيا لم يقول لم تقي لم تقيا لم يقين لم تقي لم تقيا لم تقول لم تقي لم تقيا لم تقين لم أقي لم نقي. ومجهول لم يوق لم يوقيا لم يوقوا لم توق لم توقيا لم يوقين لم توق لم توقيا لم توقوا لم توقي لم توقيا لم توقين لم أوق لم نوق. آه، نفي تأكيد بلندر في المستقبل معلوم. لن يقي لن يقيا لن يقول لن تقي لن تقيا لن يقين لن تقي لن تقيا لن تقول لن تقي لن تقيا لن تقين لن أقي لن أقي لن نقي. ومجهول لن يوقى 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 لن توقى لن توقى لن يوقين لن توقى لن توقى لن توقى لن توقي لن توقى لن توقين لن أوقى لن نوقى. لام تاكيد بانو تاكيد ظرف المستقبل لام تاكيد بانو تاكيد ثقيلة ظرف المستقبل معلوم. لا يقين لا يقيان لا يقن لتقين لتقيان لا يقينان لتقين لتقيان لتقين لتقين لتقيان لتقينان لأقين لنقين. ومجهول لا يوقين لا يوقين لا يوقين لا توقين لا توقين لا يوقينان لا توقين لا توقين لا توقين لا توقين لا توقين لا توقينان لا أوقين لا ينوقين. لا هم تاكي بانو تاكي خفيف أو ظرف المستقبل معلوم. لا يوقي لا يقين لا يقين لا يقين لا تقين لا تقين لا تقن لا تقين لا أقين لا نقين. ومجهول لا يوقين لا يوقين لا يوقين لا توقين لا توقين لا توقين لا توقين لا أوقين لا نوقين. الأمر أمر هذا المعلوم. آه، قي قيا قي قيا قينا. ومجهول أمر هذا مجهول لتوقع لتوقيا لتوقع لتوقي لتوقيا لتوقينا. أمر غير معلوم. ليقي ليقيا ليقول لتقي لتقيا ليقين لأقي لنقي. ومجهول ليوقى ليوقيا ليوقع لتوقع لتوقيا ليوقين لأوقع لنوقع. أمر هذا المعلوم بارون تاكي ثقيلة. قيان قياني قيون قيان قياني قيناني. ومجهول لتوقين لتوقيان لتوقين لتوقين لتوقيان لتوقيناني. ومجهول أمر هذا أمر غير معلوم بارون تاكي ثقيلة. ليقين ليقن لتقين لتقيان ليقينان لأقين لنقين. ومجهول ليوقين لتوقين لتوقيان ليوقينان ليوقين ليوقين. نہیں حاضر معلوم بانو تاکہ نہیں حاضر معلوم. لا تقی لا تقی لا تقو لا تقی لا تقی لا تقینا. ومجهول لا توق لا توقع لا توقو لا توقی لا توقع لا توقینا. ہم نہیں غائب معلوم بانو نہیں لا غائب معلوم. لا يقي لا يقي لا يقول لا تقي لا تقي لا يقين لا أقي لا نقي. ومجهول لا يوقع لا يوقع لا يقول لا توقع لا توقع لا يقين لا أوقع لا نوقع. نہیں حاضر معلوم بارون تاکید ثقيلة. لا تقين لا تقيان لا تقن لا تقين لا تقيان لا تقينان لا أقين لا نقين. ومجهول لا توقين لا توقيان لا توقين لا توقين لا توقين لا توقينان لا أوقين لا نوقين لا أوقين لا نوقين. نہیں غائب معلوم بانو ثقيلة. لا يقين لا يقين لا يقين لا تقين لا تقين لا يقينان لا يقين لا نقين. ومجهول لا يوقين لا يوقين لا يوقين لا توقين لا توقين لا يوقينان لا أوقين لا نوقين. نہیں هذا معلوم بانو خفيفة. لا تقي لا تقين لا تقين لا تقين لا تقين. ومجهول لا توقين لا توقين لا توقين. نہیں هذا معلوم. نہیں غائب معلوم بانو خفيفة. لا يقين لا يقين لا تقين لا أقين لا نقيا. ومجهول لا يوقين لا يوقين لا توقين لا أوقين لا نوقين. اسم الظرف منه موقا موقيان مواق ومويقه. جی سر ماشاء. میرا ایک سوال ہے، جی پوچھ فرمائیں. سکتا ہوں؟ ہاں جی جی ملک صاحب. یہ جو ہم نفی جہت بلام در فعل مستقبل معروف لکھتے ہیں جی تو اس میں
فعل مستقبل کیوں لکھتے ہیں؟ اصل میں یاد رکھے کہ جو فعل مضارع کا صیغہ ہے نا، فعل مضارع کا، جی جی فعل مضارع میں مستقبل بھی ہوتا ہے، حال بھی ہوتا ہے. جی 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 تو یہ اس صیغے کی نسبت سے، صیغے کی شکل و شباہت کی وجہ سے ہم اس کا نام دیتے ہیں کہ نفی جہت بلم معروف کوئی لکھتے ہیں، کوئی لکھتے ہیں نفی جہت بلم طرف المستقبل معروف. اس کا یہ مطلب ہوتا ہے ملک صاحب توجہ، جی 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 کہ جی جی نفی جہت بلم، نفی کا جی جی مقصد ہوتا ہے نفی کرنا، جہت کا ٹھیک مقصد ہوتا ہے انکار کرنا. ٹھیک اور لم، لم کے ذریعے سے، یعنی جو مستقبل معروف کا صیغہ تھا ہم اس کی نفی کرتے ہیں، ہم اس کی ٹھیک ہے. نفی کرتی ہے، اس کو ہم ماضی میں لے آتے ہیں، اس لیے یہ نام دیتے ہیں. اچھا، میرے ذہن میں اشکال اس لیے آ رہا تھا کہ کہ معنی شاید تو ہم کہ ماضی مانا تو ماضی میں اس کا کہتے ہیں. ماضی کا ہے، کہ مانا ماضی ہاں کا اور ہے اور صیغہ مستقبل کا لکھتے ہیں، تو یہ اس لیے لکھتے ہیں، یہ اچھا، وجہ. یہ میرے ذہن، چلو ٹھیک ہے، مجھے سمجھ آ گئی، ماشاء اللہ. جی جی الحمد ماشاء للہ. اللہ، الحمد للہ اچھا الحمد. اچھا، یہ بتائیں کہ جی یہ جو سیکھے ہم پڑھتے ہیں، جی. یہ تعلیل کے بعد کے پڑھتے ہیں نا؟ تعلیل کے بعد، ہاں ہاں، یہ تعلیل شدہ ہے. تعلیل شدہ ہے. جی اور یہ آج جو ہم لفی کیا مفروق پڑھ رہے ہیں، تو ہاں اس لفیف. اس پہ کوئی قانون نیا نہیں لگتا ہے اس پہ؟ نہیں، اس کے پرانے قوانین ہے، وہی وقع، وقع وقیا، یا متحرک ما قبل مفتوح کالا والا قانون لگتا ہے اجوف کا. اچھا، جی چلو جزاک اللہ جی، ٹھیک ہے. جی جی بالکل. وقع یا متحرک ما قبل مفتوح یا کو الف سے تبدیل کیا تو وقع ہوا. یہ کڑی زبر اور الف یہ ایک ہی چیز ہوتے ہیں، یہ ٹھیک ہے ہمیشہ صاحب، ذہن میں یاد رکھیں. ٹھیک ہو گیا. جی، جزاک کسی اللہ. اور ساتھی کا کوئی سوال ہو؟ جی، لفیف مفروق کا باب افتعال سے یہ ایک مصدر ہے، استوفا یستوفی استیفاء. اس سے کوئی ساتھی ہمت کرے. کلیم اللہ بھائی. جی سر جی. بسم اللہ الرحمن الرحیم. الاستفاء مصدر سے، جیسے الاستفعال، استوفى يستوفي استفاء فهو مستوف، واستوفي يستوفى استفاء فذاك مستوفا. ما استوفى ما استوفي، لم يستوفي لم يستوفى، لا يستوفي لا يستوفى، لن يستوفي لن يستوفى، لا يستوفين لا يستوفين، لا يستوفين لا يستوفين. الأمر منه استوفي لتستوفى، ليستوفي ليستوفى، استوفين لتستوفين، ليستوفين ليستوفين، استوفين لتستوفين، ليستوفين ليستوفين. والنهي عن لا تستوفي لا تستوفى، لا يستوفي لا يستوفى، لا تستوفين لا تستوفين، لا يستوفين لا يستوفين، لا تستوفين لا تستوفين، لا يستوفين لا يستوفين. والظرف من مستوفى مستوفيان مستوفيات. في الماضي مثبت معروف. استوفى استوفى استوفوا استوفت استوفتا استوفينا استوفيت استوفيتما استوفيتم استوفيت استوفيتما استوفيتن استوفيت استوفينا. است... في الماضي مثبت مجهول. استوفي استوفيا استوفوا استوفيت استوفيتا استوفينا استوفيت استوفيتما استوفيتم استوفيت استوفيتما استوفيتن استوفيت استوفينا. في المضارع معروف. يستوفي يستوفيان يستوفون، تستوفي تستوفيان يستوفين، تستوفي تستوفي تستوفيان تستوفون تستوفين تستوفيان تستوفون، استوفي نستوفي. يستوفى يستوفيان يستوفون يستوفون، تستوفى تستوفيان يستوفين، تستوفى تستوفيان تستوفون تستوفين تستوفيان تستوفين، استوفى نستوفى. لم يستوفي لم يستوفيان لم يستوفين، لم تستوفي لم لم تستوفيان لم يستوفي يستوفي. لم يستوفیا لم يستوفو،
لم یستوفونا نہ پڑھے، یہ تو بہت زیادہ کمزوری ہو جائے گی اور ہاں جی بہت استاد بڑی اکبر الکبائر غلطی ہو جائے گی، کیونکہ لم جازمہ کے بعد نون کہاں سے آتا ہے؟ تو جی نون استاد یہ عربی کو نون گرا گرا دیتے ہیں، ٹھیک ہے؟ لم يستوفي لم يستوفيا لم يستوفوا لم تستوفي لم تستوفيا لم يستوفينا لم تستوفي لم تستوفيا لم تستوفوا لم تستوفي لم تستوفيا لم تستوفينا لم أستوفي لم نستوفي لم يستوفى لم يستوفيان لم يستوفون نہیں یستوفیان لم پھر يستوفى پڑھ رہے ہیں. لم يستوفى لم يستوفى لم يستوفيا لم يستوفوا لم تستوفى لم تستوفيا لم يستوفينا لم تستوفى لم تستوفيا لم تستوفوا لم تستوفي لم تستوفيا لم تستوفينا لم أستوفى لم يستوفى لن يستوفى لن يستوفيا لن لن يستوف یستوفیہ. لن يستوفي لن يستوفيا لن يستوفوا لم تستوفى لم تستوفيا لم توفیہ، يستوفينا لن تستوفیہ لن تستوفیا لن یستوفینا. لن تستوفي لن تستوفيا لن يستوفينا لن تستوفي لن تستوفيا لن تستوفوا لن تستوفي لن تستوفيا لن تستوفينا لن أستوفي لن نستوفي لن يستوفى لن يستوفيا لن يستوفوا لن تستوفي لن تستوفيا لن يستوفينا لن تستوفي لن تستوفيا لن تستوفوا لن تستوفي لن تستوفيا لن تستوفينا لن أستوفي لن نستوفي لا يستوفين لا يستوفيان لا يستوفون لا تستوفين لا تستوفيان لا يستوفينان لا تستوفين لا تستوفيان لا تستوفن لا تستوفين لا تستوفيان لا تستوفينان لا أستوفين لا نستوفين لا يستوفين لا يستوفيان لا يستوفون لا تستوفون لا تستوفيان لا تستوفينان لا يستوفيا لا يستوفيان لا تستوفين لا تستوفين لا تستوفيان لا تستوفون لا تستوفين لا تستوفوان لا تستوف لتستوفیان لتستوفینان. لا تستوفينان لا أستوفين لا نستوفين خفيفة كده لا يستوفين لا يستوفين لا يستوفون لا تستوفين لا تستوفين لا تستوفون لا تستوفين لا أستوفين لا نستوفين اس کا مجھول لا يستوفين لا يستوفون لا تستوفون لا تستوفون لا تستوفون لا تستوفون لا لتستوفیان تستوفون لتستوفون لتستوفین لا لتستوفین لنستوفین. لا أستوفين لا نستوفين عمر ليستوفيان حاضر معنا ليستوفون لتستوفيان لتستوفيان لتستوفون لتستوفين لأستوفين لنستوفين. جی استاد جی لا يستوفين لا يستوفون لا تستوفين لا تستوفين لا تستوفون لا تستوفين لا أستوفين لا نستوفين عمر حاضر معروف استوفى استوفيا استوفوا توفى. یہ کیا کر استوفي جی مولوی صاحب بولو. جی استاد ٹائم جی کم ہے تو استوفي بولو. استوفيان استوفي استوفيان استوفون استوفیان ہے، یہ کیا کر رہے ہو؟ استوفي استوفيا استوفوا فو استوفي استوفيا استوفوا استوفي استوفيا استوفينا لتستوفى لتستوفيا لتستوفوا لتستوفي لتستوفيا لتستوفينا ليستوفي ليستوفيا ليستوفوا ليستوفوا لتستوفي لتستوفيا ليستوفينا لأستوفي لنستوفي ليستوفى ليستوفيا ليستوفوا لتستوفى لتستوفيا ليستوفينا
لأستوفى لنستوفى. استوفين استوفيان استوفون. استوفين استوفين استوفيان استوفون استوفين استوفن، استوفي استوفين، استوفيان، استوفن. استوفين استوفيان استوفن استوفين استوفيان استوفينان. جی اس کا مجھول لتستوفین لتستوفیان لتستوفون لتستوفین لتستوفیان لتستوفینان لتستوفینان. لتستوفینان لیستوفین لیستوفیان لیستوفون لتستوفین لتستوف لی معروف لیستوفین لیستوفیان لیستوفون لیستوفون لتستوفین لتستوفیان لیستوفینان لیستوفین لنستوفین لیستوفین لیستوفیان لیستوفون لتستوفین لتستوفیان لیستوفینان لیستوفین لنستوفین استوفیان استوفیون استوفین استوفین، استوفن، استوفین. استوفیان استوفن استوفن لتستوفیان لتستوفون لتستوفن لتستوفین. لتستوفین لیستوفیان لیستوفون لیستوفین، لیستوفن، لتستوفین، لیستوفین، لنستوفین. لیستوفیان لیستوفون لتستوفیان لیستوفیان لنستوفیان لیستوفیان لیستوفون لتستوفمن لیستوفیان لنستوفیان. والنهي عن لا تستوفي لا تستوفيا لا تستوفوا لا تستوفي لا تستوفيا لا تستوفين لا تستوفى لا تستوفيا لا تستوفوا لا تستوفي لا تستوفيا لا تستوفين لا يستوفي لا يستوفيا لا يستوفوا لا تستوفي لا تستوفيا لا يستوفين لا أستوفي لا نستوفي لا نستوفي لا يستوفى لا يستوفيا لا يستوفى لا يستوفوا لا تستوفى لا تستوفيا لا يستوفين لا أستوفى لا نستوفى لا يستوفين لا يستوفيان لا يستوفون لا تستوفين لا تستوفيان لا يستوفينان لا لا تستوفى لا يستوفي لا أستوفين لا نستوفين لا يستوفين لا يستوفيان لا آپ نے يستوفون مجھول پہلے پڑھ لیا، پہلے معروف پڑھ لیں. نہیں حاضر نہیں غیب معروف پڑھنا ہے اسے جی. جی نہ ہی کیا پڑھ رہے ہو؟ آپ کو پتہ نہیں ہے کہ آپ کیا پڑھ رہے ہو؟ جی صحیح. معروف لا يستوفين لا يستوفيان لا يستوفون لا لا یستوفن، لا فون کدھر لا سے آ- لا يستوفين لا یستوفیان، لا یستوفن. لا يستوفين لا يستوفيان لا يستوفن لا تستوفين لا تستوفيان لا يستوفينان لا أستوفين لا نستوفين لا يستوفين لا يستوفيان لا يستوفون لا تستوفين لا تستوفيان لا يستوفينان لا أستوفين لا لا نستوفين یستوفینان نے اب معروف کر دیا، مجهول کو معروف بنا دیا. لا توجہ سے پڑھا يستوف. کریں، توجہ سے. جی صحیح. لا يستوفينان لا أستوفين لا نستوفين لا تستوفين لا تستوفن لا تستوفن لا تستوفين لا تستوفون لا تستوفن لا لا تستوفین، يستوفين فإن لا تستوفين لا يستوفين لا يستوفن لا تستوفين لا تستوفين لا أستوفين لا نستوفين لا يستوفين لا يستوفن لا لا یستوفیان، لا تستوفين یستوفون. جہاں ان ہوتا ہے تو نہیں پڑھتے ہو، مجهول میں ان ہوتا ہے.
لا يستوفين لا يستوفون لا يستوفين لا يستوفون. لا يستوفين لا يستوفون لا تستوفين لا أستوفين لا نستوفين والظرف من مستوفا مستوفيان مستوفيات ٹھیک ہے. کلیم اللہ بھائی، جی یہ جو آپ صرف کبیر صرف صغیر پڑھتے ہیں، جی دیکھ کے پڑھتے ہیں، کچھ یاد ہے یا نہیں ہم نے پہلا سال پڑھا. انہوں نے اولا پڑھ لیا نا ملک صاحب. اچھا جی تو ان اولا کو یاد ہے؟ جی ان کو ایک حد تک یاد ہے. باقی غیر حاضریاں زیادہ ہیں اور غفلت بھی زیادہ ہے، اسی وجہ سے اسی طرح یاد نہیں ہے جس طرح میں چاہتا ہوں. بہرحال کافی حد تک ماشاءاللہ بہتر ہے. اچھا میں تو اپنے کہہ رہا تھا شاید میں تو دیکھ کے بھی اس طرح نہ پڑھ سکوں. ایسا ہی ہے ملک صاحب، انہوں نے سارا سال گزارا ہے، سارا سال پڑھا ہے. اچھا جزاک اللہ، ٹھیک ہے جی. ملک صاحب آپ مجھے پرسنل میں میسج کر دے، سلام بھیج دے واٹس ایپ پہ. اچھا جی ٹھیک ہے سر، جزاک اللہ. جی جی. یہ میں اقبال شاید صاحب کروں. بالکل، اقبال صاحب بالکل خاموش ہیں. جی اقبال صاحب جی، کیا بس حال ہم ہے؟ سننے والوں میں سے ہیں. اچھا ماشاءاللہ. جی جی، بس اقبال یہ صاحب سن بھی لیتے تو. مجھے آپ بھی مجھے سلام بھیج دیں اقبال صاحب پرسنل نمبر سے. دیکھوں گا اگر مجھے کچھ ٹائم ملتا ہے تو بھیج دیتا ہوں. ٹھیک ہے جی جی انشاءاللہ. جی ٹھیک ہے. جی شاہ نواز بھائی، حمزہ بھائی، کوئی بات پوچھنی ہو؟ جزاک اللہ استاد جی، فی الحال کوئی سوال زیر دلی ہے؟ ٹھیک. استاد جی اگر ریکارڈنگ بات کر لیں تو جی میں بند کر دیں. پرسنل